ጎይታናን መርሓይናን ኢየሱስ ክርስቶስ ተፈተኹም ክቡራት ኣሕዋት ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንዓኻትኩም ይኹን ሎማዓንቲ ካብቲ ዝሓለፈ መቐጸልታ ምዕራፍ 6 ኢና ሕጂ ክነጽንዕ ኣብ ዝሓለፈ ምዕራፍ 5 ርኢና ነርና እዛ ምዕራፍ 6 ትንቢት ዳንኤል ክነጽንዕ ከለና ምስቲ ናይ ትንቢት ዳንኤል ምዕራፍ 3 ምትሓሓዝ ኣለዎ ቀንዲ ነገር ኣብ ትንቢት ዳንኤል ክነጽንዕ ከለና ብዛዕባ ባቢሎን ዋና ነገር ናይቲ ኣምልኾ መን ይሕወሶ ነይሩ ሃይማኖትን ፖለቲካን ተሓዋዊሱ ነቶም ህዝቢ ክርስቲያን ከመይ የሸግርዎም ከም ዝነበሩ ሕጂ እውን ከምኡ ከም ዝኸውን ኢና ሓደ ዓብ ዝኾነ ስእሊ እንርኢ ካብ ትንቢት ዳንኤል እስኪ ሕጂ ከዓ ትንቢት ዳንኤል ምዕራፍ 6 ከነጽንዕ ከለና እግዚአብሔር ክሕግዘና ብመንፈሱ ጸሎት ጌርና ናብ ኣምላኽና ክንቀርብ ኢና ኣቦ ዘለዓለም ኩሉ ዝከኣለካ ህያው እግዚአብሔር ኣቦ ነመስግነካ ንባርከካ ለና በብግዚኡን በብሰዓቱን ነዛ ትንቢት ዳንኤል ከነጽንዕ ሓይልን ጉልበትን ዝሃብካን እግዚአብሔር ኣቦ መስግነካ ንሰምዑኻ ንስኻ በረኸትካን ምግላጽካ ናብ ዝጸሎም ብስም ወድኻ ኢየሱስ ክርስቶስ ኣሜን هراي كبرات أحوات أمناي تنبيت دانيال معرف شدشته كنرى خلنا تنبيت نبكنا صار حليفو بيشا صار حليفو عندنا خا بابلون ملو زود أطول لجيزين كال منجستي ناي ميدون فارسن أبزنا بورو لجيزي خا انتايو نتي ناي حزب أملاخ يقاومو كم زنا بورو نتي حكينا زخونا أملخو نخية تكبر كندي عنكفات يقوان في نيرو مو إذا نجستات يساتفوا نيروم ሃይማኖትን ፖለቲካን ካ ይተሓዋወስ ነይሩ እስኪ ንዳርዮስ ኣብዘላ መንግስቱ ዝኾኑ 120 መሳፍንቲ ኣፍታ መንግስቲ ክሽያም ጽቡቕ ኮይኑ ተራእዩ ለና ሕጂ ዳርዮስ ካ ሓደ ኣብቲ መንግስቱ 120 መሳፍንቲ ዝኾኑ ኣፍታ መንግስቲ ክሽያም ጽቡቕ ኮይኑ ተራእዩ ለና እቲ ንጉስ ከይ ጉዳእስቶም መሳፍንቲ ጸብጻብ ክህብዎ ኣብ ልዕሊኦም 3 أرأسلهم حدا كابزي أتومكا دانيال بتاعمي أمون ني أملاخ سبينيو كاب دانيال نريو أتوم نجستات كي تعرفوا خمان زمسكرولو نجارالو بلوز منفس نبورون دابولو يمسكرول نيرمو حجي سلامنتايم توم نجستات دانيال فتووز نبور تداينا تأمنتو مالتي أفتح حبرتاسب أفتسرح ناي منجستي أموني نيرو كل جزء أمون ترى أخوانك من قصة خي تلفوين انتهي هبكاي الدلي هبكاي يفتوكاي اندحر تتفاف تدناجر وجناونت عليتاونت التحساس بان تدا حلي كاجن اتمن قصوين الدلك بكا أي كأني مو دانيال انت عينت منفسي نيرو مجمريا دانيال انت عينت منفسي نيرو كلهم قالوت فلي عينت منفس دي نيرو السوخة تأمنوا تخصاخن من تاي أبزي أبير نيرو نزل الحتو حجي أبزي دانيال بولس منفس نوريل ولا أفقدي سلسته تنبي دانيال شديشته فقدي سلسته دانيال جنا بولس منفس حدير ونبرما كابتو مع رأستات مسافنتن بلز تنقص دما أبزلا من قستي كرؤسو حسبه بولس زخانة مخنيات سبيو كابتو كالوز فلي نجار يقولون جن بولس زقبورا مخنيات نتايو بولس منفس حديرو سلازنا برمالتي እግዚአብሔር مساخان تدا حليو منفس أملاخ هبخان تدا حديرو بولس نخدكون يجبركا ولا السوين أقدم أبيلو تزاريب نيروب تنبي دانيال معرف كلته أنا كاب كلهم أب بابلون أب علم زلو تايبان كاب أتوم سلازبولس كي كون إزرائيلي نعي تجلس اللي زليلو تزاريبين نفسوين العلا بيلو أيري أني كابتم قالوت أنا فولي دبلات حساسة ويتعبيت أين بارون معناته أنا كاب عالم زلو طبيبان بولس فلوزخون كي كون زي تجلس الليل ونير إنه كنا صار حجي دانيال بولس منفس لزنبرو إتي داريوس أستبيلو دحر كابتم كابتم رأستاسي مسافنتي لعل كبلو خلينا نري اسكي أبكالخ انتهي يقولون دانيال ندحرئنا أبتم بيت دانيال معرف 4 فرشم من توين كما ساسالي انتهي عينت منفس كم زنبرؤوين قليس أولو كننبب كلنا أمود أتاقنا اتي بسم أملاخي بلتشاصر التسمي منفس قدسن أمالختي زلو دانيال أبقدمي أتوي لنا والله أبزي حجي انتهي الولو
ندانيال منفس قدسن أمالختي زلو إلو مالتي من يزي حجهم زلو اتنوغوس يقوم ولا مالتي ولا نيسيف كمان اتي فرعون كوميل وانيري مالتي فولي منفس كم زنورو اتي فرعون وين نيسيف كومو عينت قالات تزاريب نيرو فرد شعته أبزا حزنا يزالناها أتا بلت إشاعر ليكت أيبان يلو خالصا ليكت أيبان منفس قدسن أمالختي كم زلكا زشجرك مستيركا كم زيبلكا أثلت يمو اتزرع خوراي حلمين ترجمين نجرني سلازي تنبيت منفس نيرو مالتي دانيال تنبيت منفس نيروي زتت على نجر حلم نجر يفتح نيرو زشجر نجر عبابيلون يفتحون يترجمون نيرو مالتي مو سلازي استوبهلو خا انتاي لهم قليس أمو ليك طبيبان لهم ليك طبيبان منفس قدسنا مالختن زلو إلهم يجلس عندنا أبتم بدانيال حموش عصر تخلتن تخيناوي كمو دانيال ببولس منفس أمالختي كم زلو زشجرو نجر حلمي طبب زخوان نجر استطال على فنجر نايم بترجم تخولو نيرو دانيال سلازي كابز تبجيسنا انتاينا نبل دانيال تنبيت منفس نيرو مالتي شعوتهم رأستات مسافتن دانيال بناي منجستي قداي مخنيات كنرخبولو دليو جناخ أمون نبرة جل جيجا ويس من كفيخا سأنو لمو مخنيات ويس من كفي كرخبولو كتو أي كالو زي الحجيتي ناي دانيال حجي vertical and horizontal تأمانت نيرو مس أملاخو زلو ركب أموني نيرو مس سبات كا زلو ركب كا أمون نيرو سلازي أفتي سرحنا أنا نسخومن أبدخون سرحنا كنسرح كلنا بيت سفت كون خيل أبسبت قصيرنا كون خيل أمونات كون يقبأنا مالت كم داني الكابزين إجرمان قدنا إنه مهارون تاي أمونات كون يقبأنا مو اتمنك ألي نايتي كلس أبزينا حج نريو أبزينا نمهار نجي أمونغو كفون سناين أمونغو سيطانن كريستوسن زلو كلس وانا مخنيات انت دايلنا حدا كابزي نرخبولو حدا عبز خونا ارستاي حق እግዚአብሔር አምላክ بناي املاح بناي መንግስት ጉዳይ ምክንያት ወላ ሓንቲ አይንረخبولنا ግናኸ እሙን ነበረ ገለጌጋ ወይስ መንቀፍቃ ሰአኑ ለሞ ምክንያት ወይስ መንቀፍ ክረخبول ኸቶ አይከአሉን ወላ ሓንቲ ክረخبول ይከአሉን ማለት መወዳእታ ዓለምካ ንህዝብ ክርስቲያን ዘሳድድዎም እታ ባቢሎን ህዝብ ክርስቲያን ከተሳድድያ ብምንታይ ምክንያት እንተዳይልና ወላ ሓንቲ ምክንያት አይረخبولንም ግን እንታይ አታ ምክንያት ንዝብል ሕቶ ኣብታ ፍቅዲ حموشته تجلس عزلا شعصوم توم سبات نزي دانيسي بتحق أملاخو أنت زي كوينو كال مخنيات كن رخبوا الخطو أين خلنا قل اسم مخنيات يكون السبز حقق زعبير يحلله شفتا يكون كيد بتخ يكون زي حقق زعبير كان دا يزبل نأملاك أمون كون نبص أيكاخا أمون كوني مزنتنا أملاخ مزنتنا دك سبات أكلت إنا نخوف له مالتي دانيال كا نسب أي بدلني نيرو قبو ود قبو أي قبلني نيرو بقين عنا أفتي أوفيس ناتو يقلقل نيرو مالتي سلازي ولا حنت كرخبولو أي كألو كرخبولي كألو المو دحر حاسوي لهم انت يوم ترايلنا بناي حقق زي أبير حجيب زي رأيو كان استبل زقبعنا أبزي دولو تقلس زي أبير تقلس أبكرمينا تدالينا زلو بناي حقق زي أبير أبزي حجي بزحات كريستيانات حقق زي أبير يدلن يدولو جن سيطان حقق زي أبير يدلن إيو دسبة حقق زي أبير يدلن انت دائلنا وقن ناي سيطان كوينا لنا مالج سيطان بقار أنصار اتوم حقق زي أبير أملاخ زحلو مخانو فليتنا دو قالونا رأي يوحنس نخي رأي يوحنس إذا تمي دانيال معرف شدشته فقدي شدشته مستاناي رأي يوحنس 14 فقد 10 كلته كنن بباينا مساز مساسلو نغرات አሎ 14 فقدي 10 كلته كمزيبل እቶም ንትእዛዛት አምላኽን
نمنت يسوسن زحلو قدسان كات عقستم عبزي زولو بلا مالاتي እጂ እቶም ንትእዛዛት ኣምላኽን ንእምነት ኢየሱስን ዝሕሉ ቅዱሳንካ ትዕግስቶም ኣብዚ ዘሎ ኢልናሎ ድሓር ኣብ ትንቢት ዳንኤል ምዕራፍ 12 ምዕራፍ 12 ፍቅዲ 17 ክንከይድ ከለና ከዓ ኣብኡ ከዓ ሰይጣን مسمن كم زواجا أو قليصلنا له يتقبل كانت سبي تقطعمو مستم تزاز أملاخن زحلون مسكر يسوع حزم زلو استرف زرع كواجا أخذ حجي أبز مود أتا زمن أبزي حجي أنا نسخمن زلنايو جزيخا سيطان مسمن زواجا اندحريلنا مستم تزازات أملاخن مسكر يسوع حزم زلو يزواجا اندحر حجي أنا تزازات هيدليننيو بأمنة يدحينه ولا حنت حقي إني أوريتي دبل ترى أخوينه سيطان نعيك واقع نايك إلني بتعدلياتون الساعة تبهجون الساعة أب سمايات حيزو لجمرك اللس أب إيدن جنتك دقصله حجون دقصله زلو انتهي ترى لكم حقك زي أبيري نادم من هوانكو كابت حقك زي أبير أملاخ كعالم تاجريو أسحتومي وانا علامة منبار سبات بحق እግዚአብሔር አምላክ ንኸይም ማላለሱ ሕግ የድሕነና ኢልና ይኮንና ንዛረብ ለና እንታይ ዳ ንሕና ብጸጋ ብእምነትና ድሕና ሕግ እግዚአብሔር ግን ናይ ተአማንነትና ምልክት እዩ ጸጋ እግዚአብሔር አምላክ አባና ከም ዘሎ ምልክት እዩ ምልክት ናይ እምነትና ዳአሉ እንበር ንሕና ብሕግ ንድሕን ማለት አይኮነን ስለዚ እቲ ሕጊ እንታይ እዩ ባህር እግዚአብሔር እዩ ነጸብራ ባህር ናይ እግዚአብሔር እዩ ስለዚህ እንታይ ይብሎም አሎ ማለት እዩ ኣብዚ ድሕርዚቶም ራእሳ መሳፍትን ኣብ ቅድሚ ንጉስ ተኣከቡሞ ከምዚ ኢሎም በልዎ ወዳሪዮስ ንዘለዓለም ህያው ኮን ኩላቶም ራእስታት መንግስትን ሽማምንትን መሳፍንትን ኣማኸርትን ምስልነተን በዘን 30 መዓልቲ እዚአን ወንጉስ ንዓኻ እንተዘይ ኮይኑ ንዝኾነ ይኹን ኣምላኽ ወይስ ንሰብ ዝለመነ ኣብ ጉድጓድ ኣናብስ ከምዚ ድርበ ትእዛዝ ንጉስ ክጸንዕ برتع كلكلكا كأوج حبيرهم مخورو زياتهم حجي أينات يوم كم زولو زلو حجي أينات يوم تم راحت هايمانات يوم كم زولو أيكونن انت هيدا إتهم أبتناي منجستي صفحي حلافنت زلوهم يوم كم زقبر زلو أبزي حجي إنما هارم بقر هايماناتن بوليتيكان كم زحواوسو انت هيقدشوهم بزعبا مملاخن زي مملاخن نحادة سب مسارح تخان تدع خوينو جيجان تحرقيب كالو كتكوسو تخيلها أمناي منجسي بزعبا ناي امنتو جن امنت ناي قلي هيكونن نمنتاي جنزوم ناي سرحتنيا ناي منجستي نداني إلزك أو موزولو انتاي كمهرنا سلزدلي تنبي دانيال انتاي كمهرنا سلزدلي تراينا ازي كتان ابتي تنبي دانيال معرف 10 سلسة يزخي ابتنبي دانيال معرف 10 سلسة اتي منجستي اتي كم مدرز وص أراويت نتا قسل موتو زحويك قدامي أراويت نخسوق دولو حيل كم زتكم أو ينقرنا مالت سلازي أراويت بمنتا إذا مثل تراينا بمنجست مالت منجست سي نتيناي هايمانتاوي سنبل نخس أنبلو ويكا نخملو خواسي بوش كم زقبروميو أبرا يوحنس معرف 10 سلسة النري أبزخا لكعكم مالت تمساسال نتالو مالت زوم رأستات مسلينة أبتناي متى منجست سرح زنبرو نعخات تزي كوينو نخالق كسجل استرخبه نبقى فانا بس كدربه تزازا وصيبه والله مالتي نايموت أواج زي حجي ذات بيدان المعرف شدشتين كوبي ولكم الله كوبي خوينا أبزق زي نازي كتمتسيا من يمتم دسددو من يمنا موتن نما أسرتن دقاتو انت دايلنا إتوم تزازات أملاخ زحلو رأي يوحنس كم زحبرنا 10 شوعته اتقبلك نتا سبيتي تقطع مستوم نتزازات أملاخن نمنت كريستوس زحلو زتورفو الزرع أخو واقع كيدا يبلنا مالتي دحر انتاي لمو ني ميدون فارسن
نتي داريوس مراحنا ميدون فارس زنبره انتي لهم تزاربهم ونقص كم زي الوقت حق ميدون فارس كخون مو كيلو سمكا صحيف كانت خلكل اصنعيو نقص داريوس المانوتو صحفون كلكل انتي غبره اصنعوا بلنا مالتي دانيال زي حقي كم تصحفه مسفلته ناب بيتو كده حجي ناي دانيال امنت نرق حجي بس ود سم زمص سندعي امنت دهون كركبي يلو اب ليقاس 10 شومان امنت دبيلو شعشع اندمص ايكون امنت بملمماد يدمص زتلامودو ነገር ነይርዎ ዳንኤል በሐቂ ዝተላሞዶ ነገር ነይርዎ ካብንሽ ሰይ ይጅምር እሞ ዳንኤል እዚ ነገር ዚ እናፈለጠ ጸሎቱ ደው አይበሎን ናአምላኹ አምልኾ ምግባር ደው አይበሎን ስለዚ እቲ ዋና ነገር አብራይ ዮሐንስ ናይና አኻትኩምን ድዛረበና ነገር እንታይ እንተዳይና ወርሺፕ ወይካ አምልኾ ዋና መሰረት ናይ አገዳሲ አብዝናይ መወዳእታ ዘመን ማለት ምክንያቱ እቲ ተልእኾ አብ ራይ ዮሐንስ 14 فرش دشتن شو عتن تايدنا نتس فردلا جزء بس حمو نتسمعين مدرن بحرن عين مايات زجبرن تايد برلو سجودلو يبلنا مالتي دحر أبراهيم هانس 14 خا نت أراويتن نت مسلون كين سجد كا متن كأتاه يبنا أملخون خين جبر عندنا أبراهيم هانس 13 فقدر 4 كا بزلا مدري تجري مخا دد حرت أراوي سعبت نتقبل سجودلو نتأراويتوين سجودلو نزا أراويزس من يمسلو من كخواجو النابلو صعبوا ويكا سجودلو يبلنا سلزي أملوخو أبز مودة أتزمن عزيو وسان نجاري مالج وسان نجاري سلزي إزم سبازي أتوم تايبلو بزي كان عخات زي كوينو نخال كسجل استرخبه نبقى فانا بسكدربه كل أوص حقي أوص بسم كخا محتم قورلو بلول سلازي زي كتاناتنا يرا يوحنس يحمرا حجوين ابزلنا غيزه بزي كانت صره كريستوس انت زي كوينو نخالق سجر استرخبه زبله نبي نبحوي نماسرتي نمسياف كاتو الله إلهم كأوجو يوم ابزي زلنا غيزه زمنن مالتي نقوم ياتدالو دل العالم نملت عالم زي حبرت ابيات كريستيانات مس كاثوليك مس كل هايمانوتات جلوبال تشيرش يونيتي كلن تأكيبا زلوا مس منغستي بمتحبار نتحققنيا بيت كريستيان نتي قنع زخونه املخو زكايد زلو بز عالم زي نمطفا نمدمساس انت غبري مالتي كتحابوريم كمتي ابتم بدان اب راي يوحنس 17 زغصلنا زي اتوم حد حسب اللهم يلو حد حسب اللهم مستغشل كانت غبري يميلو كواغيو مساين مسخاتكم دي كونو دواغوسي مس كريستوسي ابزي قلس زي انريو مس دانيال ايكونو زوم سبازياتم زواغو زلو اتقلس امونغو كريستوسن امونغو سيطانني سلازي مس دانيال دي كونو زوم سبازيام زواغو زلو مس كريستوس يم زكارا خورلو مالك مري خنعاتهم بوش زغبرم زلو تلايلا سيطاني اب سماي دي جمرو اب ايدن جنت كومو غيرو نادامني هوانن نتحقق እግዚአብሔር አምላክ ነው ከፍርሱ ፑሽ ገርዎ ዳንኤል ካኹም ጎብሮሎ ነትሕጊ ከፍርስ ፈሪሆሲ ነትንጉስ ታخገብሮሉ ክሰግዶሉ እሞ ዳንኤል ከ እሙን ነበረ አነ ንስኹምን በሐቂ ከም ዳንኤል እሙናት ክንከውን ይግባአና ብዛም ደረጃ ቀዳምነት ንእግዚአብሔር ክንሰርዑ ይግባአና ንእግዚአብሔር ኣብ ቅድሜ ገሬሞ በማነይ ስለዝኾነ አይክናወጽ ነው ይብላው قدامنت نسرعو اب هيوتين اب هيوتكمن كريستوس كخونالو كمتي كريستوس هيوتو زوفيلنا نحناخا هيوتنا كنهبو يغبانا اذا كن بحساب دوبيل زمص زي كونه بملم مادي دمص دانيال استلامودو ነገር ነይርዎ እግዚአብሔር ዘላማሞዶ ነገር ነይርዎ እስኪ በሐቂ ሓደ ሰብስ ህይወቱን ኸብሲ ቅድሜን ታገብራለሁ ዝብል ሕቶ ካብዝኻ أنا نسخمن نملسو ملسلو قدمي حدا سب هيوتن كريستوس قدمي مهابو قدميو خغبرو زغبا زلاما مود ነገራት አለዶ ናሽቱ ነገራት አለ حدا سب بنشتي ነገር ከይተአመነ በአቡ ነገር ከእመና ይከል ዳንኤል ህይወቱ አወፊ
إنا فلت أي زبلنا دانيال ما زحقي كم تسعفه مس فلت تحقي تسعيفو نبيتو خده نتن مساخوتي نتاب دربيت زنبرت بيتو نبير سالي ما بيلن تخفيتن نبرامو كمتي قدم زغبرو زنبره 3 ساعة أمعالتي أبكر ما أملاخو دبركونا تنبركخن صلين أمسجنن بحقي نتنقص أي سجدوا لنا نتنقص أي أملاخون نتنقص تزاز نقص أي فرعن أواجنا ينقص منم دمبرز أي بولون قدام نتنقزي أبير فريحو مالتي أبي ليقواس كنري خلنا 16 ወንጌል ሉቃስ 16 ፈዳ 10 ብንሽተይ ነገር እንተዳ ተኣሚንካ በዓቡ ነገር ንኽትእመን ብዙሕ ኣየሸግረካን እስኪ ንርአዮ ኣብዚ ፍቅዲ 10 ታይ ድብለን ብሒደት እሙን ዝኾነ ብብዙሕ ድማ እሙን እዩ ይብለና ብሒደት እሙን ዝኾነ ብብዙሕ ድማ እሙን እዩ እቲ ብሒደት ዝዕመፅ ድማ ብብዙሕ ዓማፅ እዩ ኣስተብሉ ሕጂ ኣነ ንስኹም ንኣብነት عشر كم تزقبا اندحر زين خفل كوينا سرعكمني زبل نايك زي أبير عشر بتأمانت نايك زي أبير أملاق اندحر دين هب تدا خوينا أبتي مكرا شقر أبتين هيوت كافت تاني زخوانا يرقر أبتين ما أسرتن نموتن زمسكا وسان ناي هيوت كا قدايك مسكا خلو كم يقر كأمون كتكون تخل سنبت كيدان كم تجزي أبير أملاخ زبالك معاد سنبت كتقدسها ذكر زبل أبو أمون انت زي كوينكا كم يجير كهيوتكا كتهب تخيل مالتي سلازي بحيدة أمون زخونة ببزح دما أمون خوني دانيال بحيدة بنشتي نجر أمون كوين ترخيبي عفت بيت منقست أمون كوين بنشتي نجر بدي نجارات هاي نوران كتفتف هاي نوران قبوا جنزب كهبتم إلو زخونه ነገር ክፉ ነገር አይገበረን እቶም ጸላአቱ ከይተረፉ መስኪሮም ሉ ንጎይታናን በረሃይና ኢየሱስ ክርስቶስ ጸላአቱ ከይተረፈ መስኪሮም ለ ጸላአቱ ከይተረፉ እንታይ መስኪሮም ለ ይሁዳ ከይተረፈ ንጹህ ደማት ፊእማ ወይለ ይሉ ማለት እና ዞሬ ጽቡቅ ገበረ ይብለይ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 10 ኢየሱስ ክርስቶስ بسناي قبرتاتو صلاتو كيترفو كمان مسكيروم لهم اتوم فريساويان كيترف مسكيروم لهم سلمنتاي كتقتلن تدللوهم يلوم حدا غيزه نتوم فريس سلمنتاي كتقتلن تدللوهم انتاي سلا زغبر كيلو سلا قبرتاتاي دهو ولا سلمنتاي سلا قبرتاتكا ايكونان سلمنتاي دا سبك نسخه نرسخه مع املاح سلا زغبر كاي ازي مخنيات ايكونان نسو املاخي بهريو جيغا ايكونان ازي سلا قبرتات كاي كونان يلوم مسكيروم لو صلاتو خيترف مسكيروم لو ابزخا اتوم تصارورتو خيترفو بناي منغست غداي ولا حنت خنرخبو لين خيلنا تايدا بحق اغزابير نعين عخاتكمن ابز مودعتا زمن زي زمصنا فتنه بسنكي حقي اغزابير بسنكي املخو ناملاخ مملاخنا نعو بمعالت سنبته كيدان املخو بمغبارنا زمصنا فتنه قليل ነገር አይኮን ናይ ሞት ፈተና መጽና ናይ ማእሰርቲ ካብ ስራሕ خمس ስጓው አሎ ዳንኤል ግን አይፈረህን በጣዕሚ እሙን ነው አይተረበሸን መንፈሱ ርጉእ ነይሩ ማለት እዩ ልክዕ ከም እስጢፋኖስ ርጉእ መንፈስ ነይሩ ወይ ክሕዙንዮም ወይ አቤዳ አሕበ እንታይ ዳ ክገብር አይበለን ከም ቀደሙ ይትብለና ቃል እግዚአብሔር አምላክ كم تقدم زغبره زنبره 3 ساعه امعالتي ابقدم املاخو ببركو እናንተን በርከኸ ጸለየ ስለዚህ አብጸጎም ይኹን አብራሃው ይኹን ወላ ሓንቲ እስታይቦሎን አይተረበሸን ማለት እዩ አነ ንስኹምካ ፉሊ መንፈስ አምላኽ አባይና በኻትኩም እንተዳሃልዩ ብዝኾነ ይኹን አይንርበሽና ማለት ካብ ንሰብሲ ንአምላኽ ምፍራህ እንታይ ይበልጽ እስኪ ካልኸ ኣብ ኤርሚያስ 12 ወደ 5 ክንርኢ ከለና ብሓቂ ብሒደት ተዳእሙን ኮንካ ብዓብ ነገርካ እሙን ክትከውን ቀሊል ይኾንሞ ብንሽቲ ነገራት እሙናት ክንከውን ንፈትን ሞድሓር እንደዓበየ እዚ ኸይቲ ናተይን ናትኩምን እምነት ማለት እዩ 12 ኤርሚያስ 12 ወደ 5 ምስ ኣጋር ተቀዳዲምካ ካብ ዘድኮሙኻ
كمي إلكا دا مسافراس كتقارا دميخا أب هاجر سلام أنت تأمنك أب تعبيت يوردانوس داخل أنتاي كتقبري خاي لنا سلازي أنتاي بيالا مس أجار تقارا ديمكا كابزركم خاسي بأجار ناقويا خان دحر أدكيموم خا بفراس زقارا دو مخدا أنتاي كتقبري خا إذ بلنا مالت أب هاجر السلام أمون كتكون تخليها أمناي تعبيتنا يوردانوس كي أبتي برتوع نجرك أنت كتكون يخا إلبنا رنو مالت حجي بنشتي نجر سي حفشاوي إذا إرمياس عسرت خلطة فور حموش أنت بتقلل نجر كوا كسعر زي كألكا بتقلل نجر كا تعوز زي كألكا كتقدم كوا زي كألكاسي أفتي بفرس زك أرادو مخدا نعاتهم كأرا كمي غيركا كتسعرهم ويكتحالفهم تخيل نزب الحطي مستناي ليكواس 16 فوضع 10 زم مساسلو نجرات هالو إما شعتهم سبات تأخذوا علم بملتها تتأخذ يعني عنا نمدفع نتا محبر كريستوس نمدفع نتا 10 تزازات مسكر يسوس نزلوا بزل علم تسمامعة نع نمدفع انتاي كتتأخذ بيا كتسمامع دانيال جين بينو نيرو بينو خايكونن እግዚአብሔር مسؤول نيرو مالتي إذا حدا سبزي نخلهم تاجيرهم سعيرهم مالتي إذا حدا سبزي نخلاتهم كسعرهم كلنا نري مالتي شعو قريبهم أبكن من نجوس بزعبات خلكل نجوس ونجوس بزن 3 معانت زين عخان تزي كوينون زخانة يخون أملاخ ويس نسب جلز لمنه ناب غرغر أنابس كدربه الكادو كلكل أي أوج كان إلهم تزاربو تنجوس دما إذا نجرزي كمتي كلوات زي كالحجي ميدن فارس كوينو صنعيلو ملس حج ميدن فارسن أي كيرنين أيلواتني بزخانة يخون يبلا لمالتي شو تم أبكر من نجوس زي كابدك مركو يهودا زخانة دانيال أما عند 3 ساعة لما نو يلمن الله إمبر ونجوس نعها ويس نتيجة أوج كيكلكل قدي يقولون إلهم ملسوا جبت ناي مصحف أستير 3 فرشام منطقة هنرخ لناسي همان كخصص كله أب كله تي منجست خاز تزرزرو ها فولي حزبي حقهم فولي حزبي الله زياتهم نحق منجستي أيخبرون يوم إلو كم زخسسة مخنياتو نعوس لزي سجودلو مالتي همان نعوس لزي سجودلو بمخنيات بمولهم أيهود تايكوينا مالتي تخصيصهم فولي حقهم فولي مالتي أنا نسخو من فولي زخونا حق لنا كامنا عالم فولي زبالة حقي قالنا مالتي سلازي إذن أجرزي صنيعو كلهم تأخيبهم بخسوا له دانيال بيني همان كا بيني نهامان كلاتهم كوينهم كسي سمو مالتي كلاتهم كوينهم نماردوكاي مالتي نماردوكاي نهامان سلازي سجره كلاتهم تماوز نبرو نماردوكاي كسي سمو مالتي حجي حقهم فولي مالتي أبزخا دانيال بمخنيات انتاي تحزلو بمخنيات نسب سلازي سجده نأملاخ سجدو نعوجين نتنجسجين سلازي سجدوا بزور حدزين عخات زي كوينو نخالد سجد زبلة نبقى أنا بس كدربه زبل حقي وصيله فودي 10 حمشة شعوسهم تم سبات نام نجوس تأكمو ونجوس تنجوس صنع كل تزاز كيلوسي أميرن فارس حقي كم زلوا فلت إلهم نجوس تزاربوا شعوت نجوس عزز دانيال كا أمسوون أبغربار أنا بسوين دربيوا نجوس دمان دانيال تدخل جزء تقول أملاخ كا نسو يناقف كابولو حجة نجوس جين كل جزء يفوتون يرين دانيال مجوس هو إجزاء كلمة نجوس لحار انتهى التزاريبو إتي كل جزء التقلقلو أملاكا نسو يناقف كا إجزاء من ناقفي بحكي إجزاء نتم أمونات أي حد قومني بحاوي مستحلف أي كهمو خكاني بمايات مستحلف أي كتحلكاني إلو مالتي سلازي دانيال هيوتو زوفي السب سلازي نبرة نظام أفانابس انتاي جيرولي عسيليو حد أمني أمسيوم نتعف قلقات عصوة تنقسكا قلب زعبا دانيال كيلوسي بقلبيت مسافنتن حاتمو تنقس نبا داراش خده صومو خا حدره أبكدمي الدرار أي غربن بكاسون كابو برره أي فتوى انت نقس دانيال نخط حزنا بأفانابس كدربه بس أيقولو نيرو مخنياتو بتعامين دانيال سلز فتوى مالتي نصبحت تنقص عنك تنسى قطيف خان أبت نقص
ጉድጓድ አናብስ ከደ ናብ ጉድጓድ ምስ ቀረበ ንዳንኤል نحن نغصوعت ንጉስካ አታ ዳንኤል ባሪያ ህያው አምላክ ይሉ ባሪያ ህያው አምላክ እቲ ሁሉ ጊዜ ተገልግሎ አምላካስ ከባናብስ ከናግፈካዶ ከአለ ኢሉን ዳንኤል ተዛረቡ ማልባሽ ሕጅሪኹም አብ ብሉጽ መንፈስ ከም ዝነበሮ አቀዲሙ ተዛሪብ ነይሩ አታ መጀመርታ ዘንበብና ይፍቅድ ሰለሰ ብሉጽ መንፈስ ከም ዝነበሮ ነይሩ ሕጂ ተአማንነት ሪኢሎ አምላክ ክሕግዞ ከሎ አምላክ ክድግፎ ከሎ ብዙሕ ነገራት ዘስተውሃሎ ነገር ነይሩ ማለት እዩ ስለዚህ አታ ባሪያ ህያው አምላክ ክብሎ ከሎ ምናልባሽ አምላኹ እንታይ ይገብሮ ኽእሊ ክካላኸለሉ ይኽእል እዩ ከድሕኖ ይኽእል እዩ ድብል እምነት ስለዝነበረ ናብቲ አፋናብስ ከይድንበር ወይ ሮማይ በቃ ተማናብስ በሊዕሞ ኾንዮም ታይ መኻዳየልየንን አይበለን ግን እቲ ዶምሉኻ አምላኽሲ ከም ዘጋላግሎ ከም ዝሕግዞ ከም ዝድግፎ ስለዝፈለጠን ስለዝኣመነን ናብቲ አፋናብስ ጉድጓድ ዝኸደ ዝንጉስ እዚ بخفيل مالتي شعو دانيال نغوس ونغوس زلالم هياو كون يلو ونغوس اب قدميو نصوح كوينه ترخيبه اب قدم املاح نصوح كوينه ترخيبه اب قدميها خا اي بدلكو خان مو املاخي ملاخ ليو افانابس عصوي كوتون اي غودونن يلو ملسه እግዚአብሔር ይመስገን ሕጅውን ኮሙ املاح مسانا نياتو اب ወንጌል ማቴዎስ 28 ፍቅድ 10 ሸዓተ እንታይ ይብላል መስይልኩም አነ كل معالتي كسع مودة عالم مساخومي أملاخ مسانا كاب كونخي من يزك أو منا خايبل عاد رومي معرف شمونت 34 أملاخ مسانا كاب كونخي من يزك أو منا سلزي إجابير مسداني النيرو من آخر اللي يخون تايجيرو الناقفو شعت نقص أزيت حقوس دانيال كاب قرقات كوسو خاززة دانيال ما كاب تقرقات أو سووا اب املاخو توكيلو سلازنبره قال قدات اي رخبون ابزي حجي نطبخ نحس يقبانا اب املاخ توكيلو سلازنبره تبالكلام اب املاخو توكيلو سلازنبره قال قدات اي ترخبون እግዚአብሔር ይመስገን زواغالنا يوغنا زواغالنا እግዚአብሔር مساناي اب املاخ مسنوكل نحنا اب املاخ تصقع مسنغبر اب كلتنا يكونن اب طببنا يكونن اب حيلنا يكونن اب زخونه يكون هابتنان ገንዘብና ናይኮን እንታይዳ አብ አምላኹ ተወኪሉ ስለዝነበረ ትብልቃላላ ደስተብል አብ አምላኹ ተወኪሉ ስለዝነበረ ገለ ጉድአት አይተረኽቦን ወላ ሓንቲ ፍሕጫር ይኹን መንከስቲ ናይ አንበሳ ይኹን ወላ ሓንቲ አይተረኽቦን ልክዕ ከምቲ ናይ በዓል ሃናንያን ሚሻኤልን አዛርያን ናብቲ እቶን ሓዊ ተደርብዮም ገለ ጨና ዝኸውን ናይ ሓውሲ صغروم يكون كداونتوم يكون اي تقاصله ولا ጨናና ይحوز በحال كمان አይነበረም ምክንያቱ ክርስቶስ ምስኦም ስለዝነበረ አብዝኻ ክርስቶስ ምስ ዳንኤል ስለዝነበረ እግዚአብሔር ምስ ስለዝነበረ አናጊፎ አምላኽ ምሳኻ ከሆን ከሎ እግዚአብሔር ጓሳ ይዝጎለኒ የብለይ እንድቦሎ መዝሙር ዳዊት ልክ አብ ዳንኤል ተፈጽሙ አባይና በኻትኩም ወይ ክፍጸም ከም ዝኽልካ ካብዚ አነ ንስኹምን عبز خونه امنتن مردان كنطري يغبانا تنغوس كاززنتهم كسستي دانيال امصيوم نساتهم دقومنا نستوم ناب غدغاد انابس دربيوم انتي يدبلالو امزمور داوت مسيلكم اتي عميق غدغاد زخعسي ابو ياتو يبول اتي عميق غدغاد زخعسي ابو ياتو زم سبازي اتوم كفو غيرو منياتو اغلاتا معراف 6 انتي يدبلالو سدد زورو كعصدي يلو اتي نسغو يلو دزره كابت سجاسي تفعت كعصب اتن منفس يلزرخا كاو نايزل عالم هيوت كعصب يلول سلازم سبازي اتوم بخفات سلاز تلعلو اتا زمهازوا كفات اتا دغبروا اكيتي بعلو من الساتو موسيلمو لك كم ناي منتاي كغلصلكم خل كم ناي حمانسي حمان ماردوكاي نخسقليلو زدالو عابي انچت نيرو حجي السون ماردوكاي يلو اداليو جن نسو ابا تاي كوين مالتي ميتو ابا تسقيل مالتي اذم سبازي اتوم كا ني دانيال بزي غبورو جبن ولا انت جبن زي ترخبو خلو جيجا زي ترخبو خلو سن املاخو يسجدالو زي انتي جيجالو علم كا حجب سنه موداتا غيزيخا نتا بيت كريستيان ناملاخ سلسجدت እንደ አንበር ንመንግስት ስለዝበደለት አይኮነትን ደሳጉዋ نعين نعخاتكم من دساوكونا اب اسر بيت
أموت أكال ندوسحنا انتهي سلز جبرنا إن أنت داينا تزازات إجزابير سلز حالنا إذا تزازات إجزابير نمنجستي قوامه أي قوام أفتحبره تسبح في شيء أتلو أيتون إذا تزازات إجزابير أملاخ ثغري زجلس سلام الله عقرقر أيفترني أبز مدرزي انت هيدا ناي سيطان أجندا أنصار حق إجزابير سلزو خونه دا قالوا بر دانيال أبزي ولا حنتي ناب أفعنابس كدربه زبورو مخنيات ولا حنتي يلا لك عناي ماردوكاي ناب عنشان نغسكال زقبورو همان حسب ناون خبتصح زقبورو قبل ولا حنتاي نبره حجي لك تي حسب حدا حجوين أبولي كيدان زنبره حجوين نسي تي أبولي كيدان زنبره سيطان حسب ويكيره بستيل كساب حجي حق إجزابير كحله يقولون حق إجزابير دحلو بحيلي انت خنقبرو مالنا كنتفو مالنا كنقتلو مالنا دب أجندا ناتو أجندا يو أي كيرون كاب إيدن جنتات حيزو ستيل كساب حجي نتوم تزازات أملاخ زحلون أملاخ سوقدون عنكفهات كم سألهم يزنبر زلو سيطان سلازي دحرز نقص داريس نتوم كلها مدرز نوبر كلاتهم حزبن وقنات قوقاتات كم زيلو صحافة سلام يبزح لكم أملاخ دانيال زال عالم زنبر هياو أملاخوي جابير مسكن حجي بمخنيات دانيال يهوى جابير كخبر كله نرئ لنا بعين بأخذكم مخنيات جابير كخبر جابير لعلكبل جابير كجلس كله كمي سناي نجري مسلكم سلازي داريوس تحقسو باخ إلوه نتومان صار دانيال زنبرو نبملهم ناب أفنابس دربي ومالتي أو مس دربيهم كا تايب لنا في فقد 24 تنقص كعززة نتوم كسرت دانيال نامسيهم نساتهم من دقومنا نستومن نبغدوان أنا بس دربيهم جنا كدي قرقاد كي بتصحوا ما نتوم أنا بس قبضوهم كل عصم تموين سبابروهم ذكلا خلولهم يبلومن مسأجعي يبلومن سقعناتهم جنزبومي سقعناتهم هيوتهم يا سقعناتهم طبابهم كلاتهمني إذا خا كنا قفهم هيك قالن زابير يناقفي زابير يدحني إذا سبع زياتهم جن زدحنو ما ينبرم كل جزء أبكلتنا أبتبمنا نوكل ترى أخوينا كم زي أمينا نخرج مالك ولا حد زكالة خلنا يلا لذي دحر داريوس بزلا أفتمن قستو لك كمتين وكانت صرت جبرة مالتي لو كانت صاروينكم جيرو معرف 4-5 ببنى بصحفتنا كله قنقاتاتن حزبتاتن أملاخ زجبر اللي ندابله بزحالفه كم زرعنا نأملاخ أمسجيني بحكي إجزابير سماي مدرن كله كم زقات صار نجستات يورن نجستات كم شيء مسكيري لو كان صربتي زرعيو نجارات مالتي زي داريوس كإجزابير كأي مسكراله ما نحنا خا أبزام مدرزي نخلو السبات نمسكر كنكون تداخوينا ومنات كنكون يقبعنا أملاخنا نزلنا أمنا مزبرتع مزحين سبات يريوه سبات مسرعيوه ها نحنا يكوننا نخبر نحنا يكوننا ننقاد من دا كريستوس أباينا بغاتكم من كريستوس يخبر كمتي دانيال أبيوتو جابير زخبره أملاخ دانيال تباحيل أملاخ دانيال نزال عالم زنبر هياو أملاخ منقستو أي كتافنيا جزاتون كسع مودعتا قومي مو أب كل جزاتو منقستي أب كل ميو ينقطقطون يفرهون إلى أزز الله خير جابير مسكن أملاخ بحكي كم زقبر أملاخ يسرنا أنا نسخمن زناقف أملاخ زرد أملاخ ومنات مسنو خون أو مسنو وكل مالتي دحار فود عسران شوعة انتهي لقال يقولوا نسو يناقف آمين يدحن أب سماين أب مدرنكا تمرتن تأمراتن يقبريو دانيال كاب أف أنا بس زرحان دما نسيو أملاخ دانيال أملاخين أملاخكم نسو يناقف نسو خا يدحن زابير مسكن مو مودعتا أنا نسخومن أبزع علم زي أكساب زلنا أمونات دينا بحكي أبزع بهير أمونات دينا بتنسو زحبنا تزازات كم فقادو دينا نمالا لسلنا ولاس بسقائنا نمالا لسلنا أمونات مسنو خون إجزابير كرد عنا إجزابير كحق زلنا
ነቶም ዝእመንዎ ነቶም ዝጽበይዎ ከቶ እግዚአብሔር አምላክ ከምዚ ሓድጎም ካብዚ ክንማር ንኽእልና ሞ ስለዚ ዓለም ነገስታት ምስ ሃይማኖት ኩሉ ብምትሓዝ ኣብ መወዳእታ እቲ ናይ ሃይማኖት ነገር እዩ እንዳዓብለለ ድኸይድ ስለዚ መንግስቲ ኣብቲ ናይ ኣምልኾ ኣብቲ ናይ ሕጊ እግዚአብሔር ጣልቃ ብምእታው ከምዚ ኣይትግበሩ ከምዚ ግበሩ ኢሎም ጣልቃ ከምዝኣትውን ንሕና ከዓ ከም ዳንኤል ኣብ ኣምላኽና እሙናት ኮይና ነቲ ኣንጻር ናይ ሰይጣን እንገብሮ ቅልስ እግዚአብሔር ከም ዝሕግዘና እግዚአብሔር ከም ዝድግፈና ከምቲ ኣብ ትንቢት ዳንኤል ምዕራፍ 3 ከም ዝረኣኹሞ እሙናት ኮይኖም ሚሻኤልን አዛርያን አናንያን እግዚአብሔር ካደጊፎ ዳንኤል ካ እሙን ኮይኑ እግዚአብሔር ካደጊፎ ንዓይና ንዓኻትኩም ካ ከም ኣምላኽ ከም ዝድግፈና ከም ዝዓብ ዝኾነ ትምህርቲ ክንመሃር ንኽእልና ሞ ስለ ዝነበረና ግዜን ሰዓትን ንኣምላኽ ነመስግኖ እሞ ጸሎት ጌርና ክንዓጽና ኣቦ ዘለዓለም ኩሉ ዝከኣለካ ልዑል ህያው እግዚአብሔር ኣቦ ነመስግነካ ንባርኸካ ኣለና ጎይታዬ ብሒደት ዝተኣመነ ብብዙሕኻ ይእመን ከም ዝበልካዮ ወጎይታዬ ካብ ሕጂ ትሒዝና እቲ ንኣሽቱ ነገራት እንብሎ እሙናት ክንከውን ሞ በቲ ዓብ ነገር ክሳብ ህይወትና ንዓኻ ንምውፋይ እሙናት ክንከውን ጎይታ ደግፈና ነገራትና ንስኻ ሕለፎ ንሰምዑ ኩሎም በረኸትካ ስደደሎም ብስም እተፍቅሮ ወድኻ ኢየሱስ ክርስቶስ ኣሜን